کہ جنہوں نے تارو قادری استاد سی ظہور اظہر، ڈاکٹر ظہور احمد اظہر ان کا استاد ہے، عبد الرحمان بخاری کا بھی استاد ہے، عبد الجبار شاکر کا بھی استاد ہے، پنجاب یونیورسٹی کے پھلے خان پروفیسر کا استاد ہے، وہ میرے ہاتھی ایک والا چڑھ گیا استاد پتا کتنے چڑھا سی، جلہ باغ کے اندر قائد اعظم لائبریری، اتنے ریسرچ آفیسر ہوتا عبد الرحمان بخاری، میں اسے پڑھانا سا بلال گنج لاہور، بلال گنج داتا دربار کے پچھلے پاسے رسولی اشرافی، میں اتوں جناب جی دھوتی بنی جتی دا پولا میرا ایک اور تے ایک ہور تیل شیل موا والا آیا اوے جٹے تری سادے تری دے جڑا میں اتنے پہنچ گیا، اتنے کوئی انہوں کا سی یوم بدر رمضان دا مہینہ سی، وہ ہوں جناب ظہور اظہر بھی بولیا تو سارے ظہور اظہر بولیا خیر الناس من ينفع الناس، حضور فرماتے ہیں بہترین بندہ وہ ہے جو لوگوں کو نفع پہنچائے، لہذا سائنسدان جو ہے جو لوگوں کو نفع پہنچاتے ہیں بہترین لوگ ہیں، وہ بٹھا گول ہو گئے، اچھا خسرا وہ ہے خسرا نہ داڑھی نہ موچھ زمانے دا لوچ، وہ جڑا ظہور اظہر ہے نا ویک استاد کہو جا چنیا ہے نا، لوڑی ہوں ہور بھی ڈھیر سارے عبد الجبار شاکر بھابی وہ بھی بولیا سارے بولے، میں نے انہیں آخیا حضرت صاحب عبد الرحمان بخاری کی کو میرے نال سلام دعا سی ایک کسی حکیم دے حوالے نال، اس میں چاہ کے حضرت صاحب تو سا دعا کرو، میں پھر دے خیر تے میں کہا جی دعا میں کر سا لیکن تھوڑا جا میں بھی کچھ کہنا چاہنا، وہ اللہ دے فضل نال میں اتنے بیٹھے نا 14 گلیں لکھ لیا، وہ بول دے گئے میں لکھتا گیا، وہ بول دے گئے میں آخیا اتنے بھی نپنا ہے اتنے بھی نپنا ہے اتنے بھی نپنا، حضرت صاحب قسم و ذات دی جد کمرہ قدرت میری جان ہے میں دعا منگن تو پڑھوں صرف 14 گلا پڑھ کے سنائیاں، ظہور اظہر تے انج نکلیا اتوں جیویں گلیل تو کان جاندا ہے، عبد الجبار شاکر پنجاب یونیورسٹی دا پھنے خان پروفیسر وہابی غیر مقلد ہے، قسم خدا دی کر کے آنا شیخ فضل الرحمان بابا میرے کول آندا ہے اوکے فلور مل چ ملازم ہے، میں گواہ ہے نال سی میرے مولانا نواز صاحب نقشبندی کشمیر والے گواہ نے نال سن، عبد الجبار شاکر میرے اگے گوڈے مدھے کر کے بہ رہا آندا حضرت صاحب اساں تے زندگی برباد کیتی ہے کرسیاں تے بہ کے تساں چٹائیاں تے بہ کے جو حاصل کیتا ہے وہ اساں حاصل نہیں کیتا، ظہور اظہر جانتا سی پیا تو میں راہ کھلوتا سا، میں جانا میں اتنے تقریر چی آخیا تو انہوں بھی گل کر لگا ہے ہوئے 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 اندر چھٹ گئے نفیا جان نو بن گئی، اور میں آخیا ہوئے جڑا رسول اللہ دی حدیث پڑھی نا خیر الناس من ينفع الناس، بہترین آدمی وہ لوگ وہ ہے بہترین لوگوں میں سے وہ ہے جو لوگوں کو نفع دے، میں کیا ایک نفع ہوں دنیا بھی ایک کندہ اخروی، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے یہاں پر اخروی نفع کی بات کی ہے، اور اخروی نفع ہوں دین نال، نبی پاک سرکار ادھر قرآن فرماوے کافران دے بارے جانوران تو بدتر، تو ادھر ہو سکتا ہے کہ نبی آخر یہ بہترین لوگ ہیں، اور میں کیا سنو میں کیا جی سائنس ہے یہ تو انسان نو نہ دنیا دا فائدہ دین دیئے نہ آخرت دا، دنیا اچ بندے نو تباہ کر دیئے آخرت اچ بےمان کر کے دہر دوزخ لائے جاتی، میں کہے تو ویخ دے صحیح نفع ہویا کیڑا کھڑا ہی بندیاں دا، بجلی جو روشنی دین دیئے تو بندے کنے مار دی، گڈی جو سفر چھیتی کر دیئے تو تنڈی کنے آنوے، یہ نہیں ویکھے اگر کھاد آئیے تو فصل وڈ گئی ہے سائنس نال، یہ نہیں ویکیا جی کہ کھاد نال بیماریاں کنیاں لگ گئی ہیں، کالا جرکان اس نال ہویا ہے، بلڈ پریشر اس نال ہویا ہے، شوگر اس نال ہوئی ہے، کنیا بیماریاں کھاد نال لگ گئی ہیں، میں کہوں ان دیاں گلاں میں 14 لکھ لیاں سن، جنہ دے استاد ہوا ہو جان شگرد کھلون لگے نے، بولیا اللہ دے فضل نال اللہ تعالی دے فضل نال میں پورے ملک وچ جڑے بنے لگ جانا نا سسری آنگو سو جاندے نے، آ بلان جی آندا پیا آ بلان جی آندا، تو کر کے اے نس دن درخواستاں نو میرے خلاف درخواستاں اتنیاں تھانے گئیاں پئی اینیاں، اور میں درخواست نہیں دتی میں کدی نہیں اور دیندا ہی نہیں، کیوں مینو پتا ہے جیڑا میں کام کر بنا ہے یہ درخواست تو اچا ہونا ہے، میں نے دینے کی کہڑی لوڑ ہے، میں جدو بول پینا ہے وہ ایویں سمجھ میں کوئی ہزاراں کیس انہاں تے کر چھڈے نے،
مار کے میں آنا کیسا ہوا تے مار جیلو کدی نہ کدی تے آ جائے گا نا میرا تنیا کدی نہ آوے اللہ دے فضل نال اے نہیں باہر آن لگا ہے ہمیشہ قوم دی نگاہ وچ جھوٹا بن گیا بے شک